ولا فيديو نكملوها. Alors, donc on va commencer notre huitième projet, d'accord? Donc, notre projet, on a cinq tâches à faire, d'accord? Donc, on va essayer de les résoudre maintenant. Donc, bismillah ar-Rahman ar-Rahim, on va commencer. Donc, la première tâche, appliquer une bordure de page de type ombre à l'ensemble du document avec une largeur de 1 point et de couleur bleue, accentuation 5. D'accord? Donc, on va mettre la bordure de page. D'accord? Le type d'IELHA ombre est pour l'ensemble du document. Donc, on va voir les mots-clés. Bordure de page, type ombre, ensemble du document. Avec une largeur de 1 point et de couleur bleue, accentuation 5. Donc, nous allons voir la bordure de page. Donc, nous allons voir l'accueil. D'accord? Nous allons voir le groupe paragraphe. Donc, je vais cliquer ici. دونك وغادي نهبط حتى لتحت في لا ليست كتشوفوا هنايا بوردور اترام فوالا. دونك شنو قال لك هو؟ قال لك بوردور دو باج. دونك ما غاديش نبرك على بوردور، انا غادي نختار بوردور دو باج. دو كيل تيب؟ فوالا ها لو تيب، دو تيب امبر. دونك شنو من بعد؟ ا لونسومبل دو دوكيمون. دونك هنايا ابليكي ا تو لو دوكيمون، حيث ممكن تابليكيها على اون سيكسيون او بيان سيت سيكسيون اونيكمون. دونك اون ا بليزيور شوا. دونك حنايا قالوا لنا ا تو لو دوكيمون. لا كولور اللي طلبوا لنا قال لك بلو اكسونتياسيون 5. دونك غادي نشوفوا لو بلو. فوالا ها هو لو بلو اكسونتياسيون 5. دونك جيت في نيشان ولا لارجور عندك قال لك 1 بوان. دونك فوالا la largeur de 1 point. Et je clique sur OK. Voilà la première tâche. Donc regardez, j'ai appliqué une bordure de page à tout le document. D'accord? Donc, marqué comme terminé, on passe à la deuxième tâche. Alors pour la deuxième tâche, donc je vais configurer le texte sous le titre service de messagerie de manière à ce qu'il glisse à gauche de la photo. D'accord? Donc, on va configurer le texte sous le titre service de messagerie. Donc, on va chercher service de messagerie. Voilà, voilà. Alors, de manière, donc, هذا هو لو تيكست اللي تحت هذا العنوان سيرفيس دو ميساجري. دونك حنايا اون فو هاد سميتو دو كليسي ا غوش دو لا فوتو. كومون اون فا فير؟ دونك اون فا كليكي سور ليماج. اون فوا كون كليك سور ليماج شنو كيتاكتيفا لينا؟ كيتاكتيفا لينا قلنا داك لونجلي فورما دو ليماج. جو كليك سور فورما دو ليماج فوالا. من بعد غادي نمشي لابياج. L'habillage, ou radin khtar, autre option, voilà, ou autre disposition, ou radin khtar, encadré, d'accord, ou chno kalouna, donc radin khtar, seulement à gauche, et chno mangalouk à gauche, on dire ok, vous voyez que le texte diana ou là, à gauche. C'est clair? Donc, à ce l'implode maintenant, on a le texte dénivelé à gauche. Ou quand on le compte, on le nombre de clics. Voilà. Donc, donc, on passe à la troisième tâche. Donc, la troisième tâche,
créer un signet sur le titre service de messagerie. Nommer ce signet email. D'accord? Donc on a déjà utilisé le signet. Donc qu'est-ce qu'on va faire? Donc غادي نمشيو sélectionner le titre head service de messagerie, voilà. Donc غادي نمشيو le lien. Le lien fin kain kain je crois insertion. Ou هذاك le lien fin huwa voilà, huwa signé. غادي نبرك على signé. وغادي نجي لهنا ولا ما نسميتو غادي ندير كليكي كوبي. دونك بلا ما نطابي غادي ندير كليكي كولي اي فوالا اجوتي اي جي اجوتي ان سيني. داكوغ هادشي اللي مطلوب في هاد لاطاش هادي. دونك اون اجوتي ان سيني نومي ميساجيري. On passe à la quatrième tâche. À la fin du document, transformez l'adresse web www.mail.gov.ma en lien hypertexte. Donc, voilà. Je vais la dernière page. Voilà. Le site ou l'adresse web. On va sélectionner. Voilà. شوفوا انا راه سيليكسيونيت ولكن زدت شويه في لا سيليكسيون الا زدت شويه في لا سيليكسيون وبركتو هكذا كتخرج لكم هنا واحد 20% دونك نو هنايا باش تكون لا سيليكسيون مزيانه خصني نرد بالي في لا سيليكسيون فوالا ونكحل شي شويه هكا باش نجيبها مقاده لا سيليكسيون لاصقه على داك لا باش ما تجينيش داك 20% دونك فوالا Et je clique sur OK. D'accord? C'est bon. Ou هذاك الكتابه اللي كانت كتحول لون ادريس يعني الا كليكيت هنايا مثلا غادي يديني لو سيت ديال الوزاره. D'accord? Donc contrôle. Donc pourquoi quelqu'un Oui, je sais pas. Moi, l'essentiel, un euro, si vous voulez actif, vous n'avez pas de qui dit que le site de l'OESA. Alors, donc, dessous de la cinquième tâche, en bas de la dernière page, remplace le texte « had symbol » par le symbole « copyright ». Alors, par le symbole « copyright ». Donc, هذا, on va sélectionner هذا, ou on va le remplacer par le symbole copyright. Donc, غادي نديرو symbole, ou غادي نديرو هذا symbole copyright. Donc, c'est tout l'idée. Donc, je crois que هذا le projet il est facile. Donc, je soumets le projet et je passe le projet neuf. D'accord. Maintenant, ajustez les marges de page, d'accord, de façon à les mettre en miroir, d'accord. Donc, il y a maintenant les marges de page, il y a maintenant la mise en page. Donc, radinimchi l'onglet ou nehado kitmaou les onglets, d'accord. Donc, maintenant, hada onglet accueil. L'onglet accueil, qu'il y a des groupes. Donc, l'onglet accueil, quel groupe presse-papier, quel le groupe police, quel le groupe paragraphe, le style, l'édition. Ou chaque groupe, qu'il y a ce qu'on appelle des boutons. D'accord? Le bouton, derrière chaque bouton, qu'il y a un programme de mise en forme. Maintenant, police, c'est un groupe pour mettre en forme les caractères. Maintenant, c'est باش الكتابه تولي مضغوطه هذا باش الكتابه تولي مايله مهرسه ايطاليك هنايا باش نسطروا على مثلا ان تيتر ولا هنا سي بور باغي مثلا الا بغيت نباغي مثلا شي كلمه نسيليكسيونيها كوم سا اي جو بو لا باغي كوم سا
كنت كنصحح ما نقدر ندير هادي هنايا باش نكتب لانديس مثلا سي او 2 هذاك لو 2 ما خصهاش تكون في لالين خصها تكون انديس هنا باش نكتب ليكسبوزون داكوغ دونك هنا سي لو جروب بوليس بور ميتر اون فورم لي كاركتير وهنا لو جروب باراغراف سي بور ميتر اون فورم لي باراغراف داكوغ دونك وهذا كيتسمى الشريط دونك هذا كيتسمى ان روبان داكوغ دونك ملي تنقول اونغلي اكوي هو هذا ملي تنقول جروب هو هذا ملي تنقول بوتون هو هذا داكوغ دابا غادي نمشيو لا تاش شنو تطلب منا اجوستي لي مارج دو باج دو فاسون ا ميتر اون ميروار دونك ملي تسمع مارج لي مارج دو باج اوتوماتيكمون يعني هادي عندها علاقه بلا ميزون باج جو كليك ايسي داكوغ وشنو قال لك مارج دونك شي حاجه عندها علاقه بالمارج دونك هنايا قال لك اجوستي لي مارج دو باج دو فاسون ا لي ميتر اون ميروار دونك هادي هي اون ميروار جو كليك ايسي اي فوالا لي مارج ديالي اختاريت لي مارج اون ميروار داكوغ يعني انا يعني القراءه ديال هاد الشيء هذا يعني انت خاصك تكون ضابط الشريط شنو فيه باش من السؤال كتمشي تجاوب وكما قلنا حنايا في الاول بان يفو فير اتونسيون لو نومبر دو كليك و لو نومبر دو تونتاسيون اللي كت يعني اللي كدير يعني هو سي ان بروغرام هو اللي كيدير لك ليفالياسيون داكوغ سي ان بروغرام هو اللي كيدير لك ليفالياسيون دونك ان بروغرام اي لي بروغرامي بوغ واحد العدد ديال لي كليك وشنو ممكن تختار نتايا ك كم كإنسان يمتحنه لوردينيتور يعني انت اش كدير مثلا تمشي هنا ها وحده جيتي لهنا ها جوج فهمتي الا بقيتي كاطاطوني ها وحده ها جوج ثلاثه هذا كديباسي واحد لو نومبر دو كليك هو كيحسب معاك ولكن منين كتكون يعني فاهم وعارف فين كتمشي كتضرب هنا كتمشي للبلاصه الاخرى يفو ايفيتي لي كليك ديال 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 لو كليك غوش و يلفو ايفيتي لو كلافي لو ماكسيموم كلي فين تستعملهم في الحوايج اللي مطلوبين منك المهم انا هادو كنعطيهم لكم كاشارات يعني بوغ افواغ بلوس دو بوان داكوغ دونك هو عنده واحد لو شومان ا سويفغ نتايا دار داك لو شومان اللي كيبغي داكوغ دابا مثلا هنا لاطاش دو قالك اجوتي لا زون دو تكست سيتاسيون ابوند En bas de la page de couverture, dans la partie centrale, et insérer le texte outil de recherche de l'information. Donc, insérer un texte, c'est un écriture. Un mettre un écriture, quand j'ai quand de la sélection, et je me yahoud lich bzef diel, et ni quand diel bzef diel fra, donc quand j'ai quand copier, ou le ou le, بعد نشوف شو غادي ندير. Donc قالك اجوتي لا زون دو تكست سيتاسيون ابوند دونك هنايا جو ملي تيقول لي اجوتي اوتوماتيكمون كيهضر ليا على شي حاجه جو في لانسيري كنكبرك على انسيرسيون لا بلوبار دو طون ملي يقول لك انسيري ولا اجوتي سير لونغلي انسيرسيون دونك شنو قال لك زون دو تكست فوالا غادي نمشي لهنايا دونك انا في الجروب انسيرسيون انا في لونغلي انسيرسيون غنجي لو جروب تكس ها هي زون دو تكس جو كليك داكور ولكن فين قال لي لومبلاسمون ديال فين غادي نزيد هاد لا زون دو تكس دون لا بارتي سونترال ديال لا كوفرتور لا باج دو كوفرتور دونك لا باج دو كوفرتور هي لا باج دو غارد هي لو ولا اللي كتكون عندنا في اون في ان دوكيومون فوالا غادي يجي لهنا في لا بارتي سونترال المهم كلكو شوز دو سونترال تاع حطها هنايا في لا زون دو كوفرتور ومن بعد عاد سير قاددها دونك قال لك سيتاسيون ابوند دونك ها هي هادي هي سيتاسيون ابوند اختاريناها وغادي نجي وغادي نحطها فين ما قالوا لي نحطها سيتاسيون ابوند نتا نحطها هنايا مثلا عاد نوريكم الطريق فوالا وغادي نجي لهنا وغادي ندير نسيليكسيوني داكشي وغادي ندير له كولي باش تكولا ليا هاديك غادي ندير بحال هكا هادي
ولا خصني نحرك هادي. داكوغ، دونك ستسلكسيونيو من برا باش تهز كامل. الو اسمع، قالك اجوتي لا زون دو تكست سيتاسيون ابوند اون با دو لا باج دو كوفرتور دون لا بارتي سنترال اي انسيري لو تكست اوتي. اون ا انسيري لو تكست اوتي de l'information, on a choisi la citation abonde de couverture, mais quelle que la partie centrale. Ana باش نكون مأكده باني درتها في la partie centrale. غنجي لهنايا ياك. داكوغ، وغادي نشوف هادي لا بارتي سنترال اون با دو باج لا بارتي سنترال هيا اون با او سنتر كوم سا هاي نشوفو داكوغ. دونك مرحبا بالاخوات زكيه والاستاذه فاضله. هي استاذه لا تاخر لا تكسر كان عارفه بهذا الشيء. ما كاين حتى شي مشكل مرحبا. حنا ربي كاعد في لي بروجي ديالك كتخرج لك شي حوايج من الجنب. لا اله الا الله صافي سمحي لي انا ولا تكسر شي مشكل. مرحبا استاذه. شكرا. مرحبا استاذه. مرحبا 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 بكم كاملين. شكرا. احبك الخير احبك الجنه ان شاء الله. شكرا على وقتي نوال. سمح لي عفاك. اي مرحبا. وي ماما عندي ان ديكالاج ما بين لو سون ما بين ليماج. واش كاملين ولا هي انا يمكن عندي الكونيكسيون؟ يمكن لا كلنا عندنا هذا البروبليم. انا الكونيكسيون عندي ياك عندكم ديكالاج. انا نسحب عندي مشكل. انا عندي حتى انا عندي مشكل. انا بالنسبه لي حتى انا ما عنديش مشكل. ما عنديش مشكل. انا ما عنديش مشكل. انا ما عنديش مشكل. يعني لو سون سابق ديالنا حنا ليماج ثقيله. ليماج ثقيله. لو سون سابق ليماج. اه داكوغ. لو سون سابق ليماج. يمكن عندنا ياك كونيكسيون. دونك هنا سي كيسيون دو كونيكسيون. واش كتشوفها من التليفون ولا كتشوفوها من من لا انا من التليفون. نجي من التليفون. داكوغ. كتستعملي الويفي ولا الكاتجي؟ لا الويفي. الويفي داكوغ. دونك انا جو في ايسيي دو دونك صافي بروبليم عندي. صافي ميرسي. ولا المشكل هي عندنا حنا بجوج واقيلا. اون طابي موي فلورون دي لونغوجيسترومون يكون مزيان ياك. لا لونغوجيسترومون بيان سور غيكون مزيان ان شاء الله بحول الله. وجي في مونتي سا زعما ما غاديش هذا. داكوغ. واخا ميرسي. صافي ميرسي. مرحبا مرحبا. الوغ قلنا اون فا اجوتي لا زون دو تكست سيتاسيون ابوند راح نضفناها اون با. دونك قلنا منين كنسيليكسيونيو هادي راه كيكون عندنا واحد لو فورما. ها هو دو ليماج يعني لو فورما ديال هذاك لو تكست اللي زدتو ملي كتسيليكسيونيو كيتاكتيفا ليكم. زدتو التصويره كيتاكتيفا ليكم واحد لونغلي هنايا. زدتو هذاك ان تكست كيتاكتيفا ليكم واحد لونغلي هنايا. هذاك بوغ ميتر اون فورم داكشي اللي زدتو. داكوغ. دونك هنا غتمشيو بوزيسيون وغادي تختاروا اون با او سونتر اي سي بون. هذا هو يعني هذا هو الجواب على هذا السؤال. اي اون باس. دونك غنسد هذا باش تبان لكم التصويره اكثر وضوحا. داكوغ. دابا لا تخوازيام طاج قالك دومان دون لا بروميير باج متر اجور لا طابل دي ماتيير دون لا ديرنيير باج باردون. هادي ولا هنا هنايا ديال لا دغنيغ باج. هنا كاينين جوج طرق باش ديرو هاد القضية هادي. سوا غادي تجيو لهنا انا كنسليكسيونيها وكندير متر جور لا طابل من هنا. او بيان غادي تمشيو
غادي تمشيو للريفيرونس فوالا وغادي ديروا ميتر اجور من هنايا من لا طابل دي ماتيير من لو غروب طابل دي ماتيير وديروا هنا سي لا ميم شوز دونك ني با دو طابل دو ماتيير ا ميتر فو بوفيي اون انسير نو هاي دونك اون با سيليكسيوني سا وغادي نديروا ميتر اجور لا طابل هو قال لك اذا يعني هنايا قبل من ندير لا ميتر اجور لا طابل جو دو لا سيليكسيوني دونك ميتر اجور لي نيميرو دو باج اونيكمون ولا ميتر اجور توت لا باج دونك حنايا غادي نختارو توت لا طابل داكوغ اي سي بون دونك راه هو دارلها لا ميز اجور داكوغ دونك متفقين الاخوات دونك جو سيليكسيون لا طابل وكان نمشي اما نديرها لها من هنا ولا كان نبرك على ريفيرونس ونديرها لها ندير ميتر اجور لا طابل من هنا داكوغ دونك ندوزو لا كاتريام لا كاتريام تاش دونك لا كاتريام تاش سيليكسيوني لا بروميير سيكسيون دو تيكست انسيني لا كومونيكاسيون اكتيف اي كريتيك يعني هذاك لو تيكست سيليكسيوني لا بروميير سيكسيون دو تيكست et modifier la mise en page pour la mettre sur deux colonnes avec un espacement de 0,8. Il y a une section demandée. Donc, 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 il y a atteindre le titre. دابا هنايا غادي ندير اتاندغ سيكسيون وبلا ما هذا لان ديجا كنا حددنا لا سيكسيون داك النهار يعني هادي دونك ديرو هادي فيني لا كومونيكاسيون فيني لا كومونيكاسيون Je répète, alors je m'attache à atteindre une section de route. Il y a de la section, mais je ne sais pas. Mais ça juste. On a essayé, je ne sais pas. Je m'attaque sur le chien. Donc, on va faire des recherches à dire. ندير هادشي اللي طلبوا مني هنايا اونسيني بالمرات كيتعكس ما كتعرفش كاع منين شنو المشكل انا كدير كولي ندير ريغيرش كتبني لهاد لا سيكسيون هادي خصني نلقى هاد لو تيكست لا بروميير سيكسيون سيليكسيوني لا بروميير سيكسيون دو تيكست اونسيني لا كومونيكاسيون ومشي حتى لاكتيف دابا انا كنطلعها لهنا كدير لي لا سي اونسيني جو مانتيروج
هادي ماشي في هاد ماشي في هذا دونك غادي نمشي نشوف دابا ها انتما ها ان اكزومبل دابا انايا انا ما عرفتش منين نجبد هاد اونسيني لا كومونيكاسيون نسيت ما انا ما خدمتو شي اوطون كاد ادمنستراتور لاحظوا معايا هنايا الاخوات منين نجيو تخدموا هاد لو سي دي دوتو فورماسيون تكليكيو افيك لو بوتون دووا وديروا اكزيكيتيك اوطون كاد ادمنستراتور باش يعطيكم لا ما حيت الا ما خدمناش اوطون كان ادمنستراتور بعض المرات كيبلوكينا داكوغ Voilà, déjà le projet web. دونك هنايا كاينين 3 دوكيومون علاش كنخدمو دونك طالعوي حركو تاني من مشيت نقصت انا فات دونك نولي نعاود باردون دونك سوميتر دونك كاين لو بروجي الاول كيتخدم على هاد لو دوكيمون هذا من بروجي 1 2 3 4 كيتخدم على هذا و 5 و 6 و 7 تخدم على هذا و 8 كيتخدم على هذا داكو دونك حنايا درنا 8 دابا حنا في 9 درنا لا بروميير تاش دابا درنا لا دوزيام تاش درنا لا تروزيام تاش دابا حنايا في لا كاتريام تاش هاي انسيني لا كومونيكاسيون دونك هادي هاد لا سيكسيون هادي قالك سيليكسيوني لا بروميير سيكسيون دو تيكست انسيني لا كومونيكاسيون حتى الاكتيف كريتيك او موديفيي لا ميزون باج بور لا ميتر سور دو كولون داكور دونك انا غادي نشد هاد لو تيكست انسيني لا كومونيكاسيون وغادي نمشي للميزون باج وغادي نمشي الكولون يعني اي حاجه تتهضر على لي كولون كتهضر يعني ميزون باج مارش كتهضر على ميزون باج قال لك دو كولون انا ما اخترتش دو كولون لانه هو قيدني باش انني نخلي ما بين هذوك لي كولون ان اسباسمون دو 0.8 دونك كيفاش ندير اوتر كولون وغادي نختار جوج باش يجيوني عمودين بحال داك الكتابه ديال لي جورنو وهنا في ليسباسمون خصني نخلي 0.1 يعني هنا من الافضل نكتب 0.8 من الكلافي بلا ما نبقى نبرك على دوك على دوك سميتو باسكو هادوك تيزيدوا لي في لو نومبر دو كليك
مثلا انا جو دو مينيميزي لو نومبر دو كليك بلا سوري، نمشي ندير 0.8 من كلافي احسن ما نبقى تابعه لي كليك بلا سوري، غادي نولي في شي 12 ولا 15 الكليك ولو ما ندير غير 4. دونك هاد المساله هي لي تري امبورطون داكور. دونك حنايا درنا هاد لي دو هاد لو باراغراف قسمناه على دو كولون. D'accord, nous sommes la tâche 5. Dans la dernière page, sous le titre « Appel à contribution », transformez en liste les paragraphes. Vous utilisez un ou plusieurs, telle votre expérience et vos outils. Appliquez une puce personnalisée créée à partir de l'image vérification située dans le dossier fichier. Donc, quelque la dernière page. Sous le titre appel à contribution. Donc, on dit appel à contribution. Donc, dans la dernière page, sous le titre, transforme en liste le paragraphe. Telle votre expérience. Donc, là, je dois le transformer en paragraphe. Donc, en liste. Donc, radin indiraka. Contrôle. داك هادي ما تتعصب، غادي نهبطها شويه كتا هنا ونسيليكسيوني كوم سا. هما دايرين هادي هكاك، ما عنديش كيفاش ندير لها. دونك جو دو سيليكسيوني وغادي نمشي لو باراغراف هذا. قلنا اون فوا لو ترانسفورمي اون ليست. دونك كومون جو في لو ترانسفورمي اون ليست؟ دونك جو سيليكسيون لو باراغراف وغادي نمشي لونغلي اكوي، غادي نمشي الباراغراف وغادي نمشي البيس هنايا ياك، وغادي نبرك ديجا استعملتها ولكن ما غاديش نستعملها دابا. غادي نمشي ندير ديفينير اون بيس وغادي نمشي نكليكي على ايماج. دونك ا بارتير دان فيشي بيان سور، وانا لو فيشي عندي في مي دوكيومون هو هذا لو دوسي ديال الفيشي. دونك قال لك استعمل هاد فيريفيكاسيون اي جو في لانسيري اي جو في كليكي سور اوكي. اي كوم سا انا حولت لو باراغراف الو. وعليكم السلام محمد، انا كندير فورماسيون. نانوك الوغ قلنا حولنا لو باراغراف لاون ليست وضفنا هاد لي بيس هادا من لو فيشي اللي عطاونا هما. داكوغ من الفيشي ديالهم اللي عطاونا مع هاد لو سي دي دو لوطو فورماسيون. داكوغ دونك كيفاش درنا؟ جي سيليكسيوني ومشيت لونجلي اكوي ومشيت لجروب باراغراف، جيت لهنايا بركت ودرت ديفينيغ اون بيس ومشيت الايماج. غادي ندير ا بارتير دان فيشي و جي شوازي هذا و درت اوكي. داكوغ دونك هادي هي طريقه باش جاوبنا على هاد لا سانكيام طاش ديال لو بروجي نوف. دونك اون فا سوميتر لو بروجي بور باسي لو ديزيام بروجي. دونك لو ديزيام بروجي لا بروميير طاش قالك appliquer l'effet artistique photocopie à l'image sur la deuxième page. Donc, radim chou la deuxième page. Aya, hna nmchiou lhad le volet de navigation باش كيساعدنا دغيا نمشيو لهذا. Donc, radi nkliquew hnaya. Donc, j'ai sélectionné la deuxième page. Chnou galek appliquer l'effet artistique à l'image sur la deuxième page. Donc, l'effet artistique à l'image sur la deuxième page qui fait un effet artistique. Donc, comme une fois qu'on a inséré quelque chose, qu'on a sélectionné, qui a ajouté un onglet, c'est le format, soit le format de l'image, soit le format avec le texte qu'on a inséré. Oui. Bêche qu'on déroule la mise en forme. Donc, on a dit qu'on a un effet artistique de type photocopie. Donc, on a dit qu'on a l'effet artistique. هنا اوكان افي، هنايا مارك، هنايا كرايون نيونس دو غري،
دونك هنايا كل واحد هنايا تخي دوما هما مثلا في الامتحان يقدروا يقولوا لك نفس السؤال ولكن اوليو ما يقول لك لافي ارتستيك فوتوكوبي غايقول لك لافي ارتستيك ترونسبارونس. يعني انت خصك تكون عارف هاد المجموعه يعني ديجا دستي عليها. دونك فوتوكوبي هو هذا داكو فوتوكوبي هو هذا. دونك هذا هو لافي فوتوكوبي كون دو ابليكي ا ليماج. دونك ندوزو لا دوزيام طاش. Dans la page de couverture, change la couleur des bordures de l'image en sélectionnant vert accentuation 6 plus sombre. Donc, غادي نمشيو حنا انا اصلا دابا حليت وشديت ما ابليكيتش لا بوردور مي غادي نولي نعاود ندير اون اوتر بوردور. دونك قلنا كيفاش نديرو اون اوتر بوردور؟ كي بو مي ريبوندر كيفاش ندير اون اوتر بوردور لا باج؟ كي بو ريبوندر ا سيت كيسيون؟ إلا بغيت ندير اون بوردور لا باج شنو خصني ندير؟ Je vais aller jusqu'à je pense insertion, je vais insérer une غنمشي للانسيرسيون. اها سي سا وغنمشي للانسيري اتوندي انسيرسيون سي سا كاينه فين هذيك ال دونك قلتي انسيرسيون وي انا جو بونس انسيرسيون جو في الي لون تيت دونك tu vas ajouter un en tête de page non c'est pas en tête de ta de page car je fais la case ديال يا اما جو بونس انسيرسيون بيان ريفيرونس ريفيرونس دونك ها لونغلي ريفيرونس دونك باش نقول لك ريفيرونس اي علاقه عنده بالتصحيح بلا طابل بلا بهادي بلا طابل بلاندكساسيون بلا طابل دو ماتيير هذا عنده علاقه بريفيرونس داكور غتخدمي بلونغلي ريفيرونس الانسيرسيون غات انسيري كلكو شوز في لو دوكيمون ديالك مثلا غات انسيري ان طابلو غات انسيري اون ايماج غات انسيري اون فورم ان سمارت ارت ان غرافيك اون كابتور ديكران داكور ممكن انسيري دو تيكست كيما درنا داك النهار يعني عندك ان اوتر دوكيمون de Word ou tu peux insérer directement le document diable. Bla met mais tu peux le copier coller. Tu as dit non que tu insères. D'accord. Donc il y a toute chose en rapport avec insertion. Tu insères un lien. D'accord. Menin kan qu'on dit que bordure. Hada donc là ya que tu vois juste des choses. Imma كديري كونسيبسيون وكتمشي لهنا لا بوردور دو باج ديريكتومون يعني كاينه في كونسيبسيون وكاينه في اكوي اكوي كتجي لهاد لو غروب باراغراف كتكليكي هنا وكتمشي البوردور اترام داكور كديري بوردور دو باج من هنا هادي هاد لو شوما نفسه هو هذا من لا ميزون باج ماشي باردون من الكونسيبسيون في 2016 ردو هاد لو غروب اريير بلان دو باج وهذا ردوه هنا في لا كونسيبسيون دونك فهاد فيلندران ولا كولور دو باج وبوردور دو باج ردوها في الكونسيبسيون ممكن تدخلي لها قلت لك من هاد لونغلي ديال الكونسيبسيون ممكن تدخلي لها من اكوي يعني من لو غروب باراغراف من هنا من البوردور تمشي حتى البوردور خام ou diri bordure de page d'accord donc hinaya hadou huma qal lak diru bordure de page ou diruha ombre ou de appliquer à tout le document ou ikhtaru laha wahed hada التمرين الاول حيت انا داك التمرين مع منين وليت عاودت مشى دونك هنايا قال لك كولور هادشي اللي كانوا طلبوا منا
دونك هذه هي لا بوردور. دابا شنو كيبغيو منا في هذا السؤال هذا؟ قالك في هاد لاباج دو كوفرتور نبدلو لا كولور دي بوردور دو ليماج ماشي دو باج. انا غير حيت مشات لي قالك دو ليماج هادي نبدلوها. قلت لك ان فوا انا اي حاجه ضفتها وسيليكسيونيتها كتضاف ليا هنايا واحد لونغلي سميتو فورما دو ليماج داكوغ. دونك هاد فورما دو ليماج بوغ ميتر اون فورم هذاك الشيء اللي ضفتو. دابا هو قال لك هنايا بدل ليا الفورما هذاك لا كولور ديال لا بوردور. دونك ردها ليا فير اكسونتياسيون 6 بلوس سومبر. دونك هذا لو فير اكسونتياسيون 6 وهذا كلير بلو كلير ا 80 بلو كلير ا 60 بلو كلير ا 40 بلو كلير ا 25. يعني هاك يعني انتينا منين غادي تكليكي ايور كتلقى البوردور ديالك ديال ليماج تبدلات. داكور صافي الاخوات. دونك اون باس لا ترويزيام طاش كونفيغوري لا فونكسيون. نعم وي انا وي حيت لا بوردور انا جي ميلونجي انت لا بوردور اي لونتيت. عقلت على هذا ومني ما عقلتش بانها سي لا فورم ديال لا باج. داكوغ نولي نهضر على لونتيت. لونتيت هو ديك اللي قلنا كتعاود في جميع الورقات. انت كتصوبيها مره واحده مي هي غتقاد لك في جميع الورقات. مثلا انا غادي نمشي نقاد اونتيت. دونك باش نقاد اونتيت غادي نبرك على انسيرسيون باسكو جو غادي انسيري كلكو شوز دون لو دوكيومون. دونك غادي ندير اونتيت وقلنا مثلا نديرو هاد ابوند كما كانوا قالوا لنا. ولكن انا ما خصهاش تبان ليا في الباج دو غارد خصني نحيدها من الباج دو غارد. كان ديكوشي بروميير باج ديفيرونت. دونك هنايا خصني نكوشي هاد البروميير باج ديفيرونت. نورمالمون هادي طول لو دوكيومون بلاتي انسيرسيون اون تيت اباند فوالا وكتكليكي بروميير باج اي ديفيرونت باش كتحيد منها وكتسدي. نورمالمون ما خصهاش تبان ليا في لا بروميير باج. هادي ما خصهاش تكون فهمتي. بعض المرات كيبداو يحماقوا هاد هاد. دونك فوالا حيت ابليكيناها في الاول. شاد شوفيها انتيا شوفي معايا هاد لي باج هنايا غادي نحيد. شوفي معايا هاد لي باج عندي هنايا هاد لي باج. باج زيرو هادي هي لاباج دو كارد ما فيهاش هذاك لونتيت. مي هنا لاباج دو فيها هاد لونتيت ريشيرش دو لانفورماسيون. هاي فيها هنايا في لاباج 3 فيها لونتيت لاباج يعني اوتوماتيكمون. انا ماشي خدمت لي باج كاملين كل وحده كنديرها لونتيت ديالها. خدمت اون سول باج وهو هذاك لونتيت اوتوماتيكمون كيت يعني كيدير في لي باج كاملين ديال الدوكيمون ديالي. بعض المرات كتحتاجي ديري اللوغو ديال المدرسه وفهمتي تحتاجي تانسيغي واحد العنوان ولا وهذاك العنوان كيتعاود في لونتيت يعني في لي زونتيت ديال الوراق كاملين خصو يكون. بعض المرات تلقاهم في لي دوكيمون هكذا وهذا. دونك هذاك ولا بعض المرات كتحتاجي ديريها في الامتحان كديري مثلا هذاك الامتحانات ديالك اللي كتصوبي كديري فيهم اونتيت فهمتي باش اوتوماتيكمون واخا دوزي لا دوزيام باج اوتوماتيكمون هذاك الشيء اللي كاين في لونتيت كيتعاود لك في لا دوزيام باج بلا ما غادي تعاودي تعذبي راسك تولي تكتبي الاسم. داكو دونك اون اونتيت يل سو ريبيت تو لي دوكيمون. و بيان سور لا باج دو غارد ما كنديروش فيها لونتيت. داكشي علاش كنكوشيو هذيك لا بروميير باج الي ديفيرونت. دونك هذا هو لونتيت. لا بوردور هي الاطار اللي داير بلا باج داكوغ او الاطار اللي داير بان ايماج. داك مثلا قلت لك بالنسبه لا باج هذا ممكن تجبديه من هنا داكوغ من بوردور اتخام تمشي بوردور دو باج وما طلبوا امبغيو هذا. دونك كتعمري لي بارامتر ديالك وكتكليكي سيغ اوكي باش تخرج لك لي باش يخرج لك لا بورديور دو باج. بورديور دو ليماج كيما درنا هنايا هنايا هاد ليماج راه عندها ان بورديور هي الطراب الخضر. دونك كون جو سيليكسيون كنلقى تاكتيفا ليا واحد لونغلي سميتو فورما دو ليماج وكنمشي لهنا بورديور دو ليماج
تمشي لهاد لو باراميتر بوردور دو ايماج اي جو شونج لا كولور باغ اكزومبل دو لا بوردور او بيان ليفي او بيان كيلكو شوز كوم سا داكور داكور ميرسي دابا فهمت لا ديفيرونس بيناتهم شكرا بزاف انا وي مرحبا دونك اون كونتينيو دابا لا تخوازيام تاش دونك لا تخوازيام تاش قال لك كونفيغوري لا فونكسيون correction automatique afin de remplacer TBIE par TBI en majuscule. Donc, il y a un qui fait que je vais faire le fichier. D'accord? Je vais faire le fichier. أنا دوك الوريقات اللي عطيتكم راه تنخدم بهم هادشي كله راه مكتوب دونك منين تكونوا كتخدموا بلوطو فورماسيون بسي دي لوطو فورماسيون جبدوا دوك الوريقات اللي ابريميوهم ولا المهم نبغيتوني ندير لكم اليوم فوتوكوبي با بروبليم دونك وخدموا بهم وهذاك لي زيكزيرسيس اللي صيفط راه سي لا ميم راه نفس الهيكل ديال السؤال غير هو غادي يبدل لك الباراميتراج فهمتي دونك هادشي اللي كاين دونك قلنا بالنسبه لهاد السؤال قال لك كونفيغوري لا فونكسيون كوركسيون اوتوماتيك افان دو رومبلاسي هاد لو تي بي اي بار لو تي بي لو تي بي اي لو تي بي اي او بار لو تي بي اي الوغ قلنا مشينا نعاود مشينا لهاد لونغلي هذا اللي هو فيشي وغادي نمشيو الاوبسيون هنا ومنين نمشيو للاوبسيون غادي نمشيو للفيريفيكاسيون ومنين نمشيو للفيريفيكاسيون غادي نمشيو للاوبسيون دو كوركسيون اوتوماتيك ها دونك غادي يقول لك رامبلاسي دونك انا غنجي لهنا انا ما فيها ما نكتب غندير غير كوبي كوم سا وكولي هادشي اللي ديروا نهار الامتحان ملي يقول لك هذا ماشي تمشي تكتب ليه كوبي كولي هنا تستعمل لا سوري اما باش تبقى تكليكي في دي بوان ولا لا وهنا كولي داكور دونك اون فوا كليكي سور رومبلاسي وي بالنسبه للناس اللي ما عندهمش 365 راه غادي يلقاو عندهم اوليو دو رومبلاسي اجوتي دونك غادي كليكي سور اوكي داكور Donc, il y a quelques différences qui sont la mise en page, il y a disposition, c'est la même chose. Donc, tu m'as dit, mise en page, il y a disposition. D'accord? On clique sur OK et on clique sur OK. On va dire que c'est un peu plus de TBIE. Donc, on passe à la quatrième tâche. Réduisez d'un niveau les paragraphes I et II dans la liste des paragraphes. Dans la liste, les paragraphes résultants peuvent devenir A et B. Alors, on a un paragraphe, je crois. Le paragraphe, il fait head. Donc, head, le paragraphe head, il fait head. Donc, je suis head A et B. قالك ريدويزي دان نيفو دابا هذا بعدا تو دابور جو دو سيليكسيوني هادشي وغادي نمشي لهادي لهاد لا ليست وغادي نمشي لموديفي دان نيفو شنو قالك ريدويزي ريدويزي واش غادي نزيد ولا غادي نطلع لهكا غادي نهبط هكذا ولا غادي ندير ا شنو غادي ندير وي جو بوز لا كيسيون في نظركم منين كنقولوا ريدويزي دان نيفو جو دو مونتي دو نيفو ولا جو دو ديسوندر بيان سور انا جو مونتي ديسوندر لا انا مونتي دو مونتي اون دو مونتي اون دو ريدوير لو نيفو لو نيفو داكس كنتي في ألف غتولي أولا صغيرة
أولا صغير نزل النيفو يعني صغرنا الفقرة دمجناها داكوغ دونك غنديرو قائد هما ديجا سينياليسا قالك لي باراغراف ريزولتون دواف دوفونيغ ا اي بي يعني باش نتا ما تمشيش تالف يعني هتشوف فين كاينه ا اي بي داك هانتي شوف موديفي لي نيفو ماشي الا مشيتي لهنا غتلقاي واحد اما الا طلعتي الفوق اوتوماتيكمون غتلقاي ا يعني لو بلي بروش هي ا دونك غتختاري الفوقاني داكو Très bien. Donc, nous avons la dernière tâche, le projet 10. Galek inclure les deux paragraphes. Donc, je m'interroge au besoin, je demande conseil, dont la liste numérotée. Pour suivre la séquence de numérotation, normalement de numérotation existant. Donc, il y a هادو خصني نردهم لا ليست داكور انكلور لي دو باراغراف دون لا ليست نيموروتي دونك هنايا غادي ندير نيموروتي ا فوالا داكور دونك 1 2 3 4 سي بون دونك دي هي دونك اون باس لو بروجي 11 Galk, dans la dernière page, supprimer toute la mise en forme appliquée au Maroc 2018. Donc, Radin voilà Maroc 2018, je vais sélectionner. Et pour supprimer, effacer la mise en forme, Kedji tout simplement l'onglet accueil, ou Kedji le groupe police, ou Kedji le Hinaï. Effacer toute la mise en forme, tu cliques, Kedji le Hadi. D'accord? Donc, Hadi, c'est là. La deuxième tâche, dans la dernière page, mettre le texte had copyright had a Maroc. Et pour insérer un symbole, donc radin pshil symbole, radin dire copyright. Voilà. Donc on a yadna had le texte had. Galek dans le dernier hada, mettre le texte hada en gras et appliquer lui un trait de soulignement épais vert. Puis mettre la taille de la police à 14. Alors, je vais sélectionner. Gras. On va dire que la taille de police on va dire 14. On va dire que la soulignement on va dire épais. D'accord. Voilà que le soulignement est le bon mené. Quelque que vert. Donc on va dire que le soulignement on va dire que la couleur de soulignement on va dire que le soulignement vert donc ملي ما تيقول لك غير vert سير الاول هذا vert accentuation هذا تقلب على هذا vert هدي شوف هو لا قال لك vert خاصك دير vert قال لك vert accentuation 6 غتمشي تقلب على vert accentuation 6 فو يعني mettre ça en tête يعني ما نمشيش ندير انا شي حاجه من عقلي دونك سي بون هادشي اللي طالبين اوكي La troisième tâche, quelqu'un appliquer le jeu de style informel au document. Donc, le jeu de style. Alors, on va chercher la conception. On va chercher la mise en forme de document. Il y a la mise en forme de document. On va chercher quelqu'un informel. On va regarder هنايا على انفورمال بلون ني شتي ها هي انفورمال طرق انا اختاريت
هاد لا ميزون فورم دو دوكيمون اختاريتها انفورمال داكوغ. دونك منين جبتها جبتها من كونسيبسيون وكان بريك هنا ميزون فورم وكان نبدا نقلب يعني دي ستيل بريديفين هي انفورمال طرق اي سي بون. شتي البنات كي بحال منين تنكونوا ملي تنبريباريو مثلا البروجي دو فان ديتود ديالنا كتعرفوا ان اي مدرسه ولا اي فاك ولا كتعطيك لي انستركسيون دو توغ سويف كتقول لك لو دوكيمون ديالي انا هادشي هاكي كنبغي نخرجو سي لا ميم شوز هنا كو سو سون كو دي انستركسيون اللي خصك تبعهم على ليتر باش تخرج في الجواب الصحيح داكوغ. هادشي اللي كاين قالك دابا لا كاتريام طاج au bas de la première page, dans la partie centrale. La première page. Dans la partie centrale, paramétrer l'interligne, nom d'établissement, adresse ou code HADA exactement à 18. Donc, c'est facile. Il y a des projets qui sont en ligne. Donc, je dois sélectionner. ومنين تسمعوا انترلين هذا عرفوا بان عندها علاقه بالباراغراف. منين نقولوا باراغراف كنقولوا اكوي كنقولوا جروب باراغراف. دونك كليكيو على هاد لا بوتيت فليش ديرولونت يعني بو افوار تو لو كونتوني ديال هاد لو جروب وغادي تختاروا انترلين شنو هما قالوا اكزاكتومون. علاش شتي انا هنا ما مشيتش درت طق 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 لا غادي نجي نكتب ديريكتومون 18 داكوغ وندير اوكي سي بون هو تقاد. دونك غاتجي كتلقى اكزاكتومون 18 بوان سي بون هادشي اللي طلبو مني داكوغ. دونك لا سانكيام تاش كالك دون لافون ديغنييغ باج او دسو de l'appel à contribution. Tu voulais dire appel à contribution. Quelqu'un insérer la photo messagerie située dans le dossier fichier. D'accord. Donc en dessous. On va dire insertion. Insérer automatiquement la langue insertion. Donc image, alors image, insérer une image à partir de cet appareil, bien sûr. Je vous parle de messagerie. Et voilà l'image. D'accord. Donc il est centré. حط لي ماج ودوز انسيري لا فوتو دو ميساج سيتوي دون لي فيشي انسي اون انسيري سي بون هادي هي لا ديرنيير تاش داكور يعني خاصك يعني تلتزم بالضبط داكشي اللي كيطلب منك. دونك لو ديرني بروجي دونك قالك ابليكي لو ستيل ال في روبريك سيرفيس ميساجري. دونك راه تمشي شتي هنا لي تيتر ها هما هاد النافيغاسيون كتسهل عليك كي عندكم فيها لي تيتر كي عندكم فيها لي باج ولا بغيتو تقلبوا شي حاجه. دونك انايا دابا هنايا كنستعمل غير لي تيتر باش يعني جو ديبلاس فاسيلمون اونتر لي تيتر. دابا قال لك ابليكي لو ستيل ال في روبريك سيرفيس ميساجري اون باج 2 اي ابل كونتريبيسيون اون باج 3. دونك هنايا le style élevé aux rubriques service de messagerie. Donc elle dit service de messagerie. Donc je sélectionne la rubrique. Voilà. On va dire nimchi l'accueil. Voilà. On va dire nimchi le style. Je nous garde le choc. Elle. C'est bon. دابا عاوتاني لا ميم شوز بالنسبه لهداك ابل ا كونتريبيسيون. دونك جو سيليكسيون اسكو جو في لو ستيل ال في سي
appliquer le style élevé au rubrique service de messagerie en page 2 et l'appel contribution en page 3. C'est bon. D'abord, on peut fixer le tableau de contexte séparé par des tabulations. Donc, je clique sur le tableau. Donc, le tableau. Je sélectionne le tableau. Donc, comment sélectionner le tableau? بهال زائد زائد فيها دي فليش كروازي بعد دوك لي فليش كروازي دونك جو سيليكسيون لو تابلو دونك جو في كونفيرتير لو تابلو اون تيكست مي il est séparé par tabulation alors je clique sur le tableau وغادي نمشي للميزون باج اللي هي عند شي وحدين مكتوبه تما ديسبوزيسيون دونك غادي نكتب كونفيرتير لو تيكست غادي نمشي للدوني ماشي هاد ميزون باج هادي اللي تتكون ديجا ميزون باج ديال لو طابلو ديسبوزيسيون ديال لو طابلو حيت ملي تسيليكسيوني تا طابلو كتزاد لك واحد لا ميزون باج او بيان ديسبوزيسيون ديال داك لو طابلو دونك غادي تبرك على هادي ميزون باج وغاتبرك على دوني وغادي تبرك على كونفيرتير اون تيكست وهنايا كتكتب التابولاسيون يعني غادي تسيباريها باغ تابيلاسيون بيان سور انا تابيلاسيون كنت ديجا كون كوما تابيلاسيون كتماركا بهاد لا بيتيت فليش يعني هو سيباراهم باغ هادوك لي فليش ندوزو لا تخوازيام تاش سيليكسيوني لا فراز سو بروميي اكس دو دوسيي موان دو 13 ans اي ديبلاسي لا ابخي لو تيتر سيرفيس دو ميساجري غادي نختارو هاد سود بروميي تكست نحاولو نقلبو عليه الى طلع حتى هو صافي ما كيطلعش داكشي ولي جو شيرش دوبين انا بون با تروفي لي ليمون ريشيرشي طابو Alors, je vais regarder ce premier axe du dossier. Ah, oh. Alors, je vais regarder ce qui est là. Je dois le déplacer, donc je vais le couper. Mais si je le déplace, c'est-à-dire couper. Déplacer là, après le titre, service de messagerie. Donc, quand je vais mettre le titre, on va mettre le service de messagerie, le titre de nini. Sélectionner, normalement, le paragraphe, ce premier, c'est le là. Et déplacer là, après le titre, service de messagerie. Déplacer le texte. Mais sans la mise en forme en italique. On va dire on va dire le hédie, je vais italique. On va dire l'italique. Et c'est bon, voilà. Donc, hédie. Alors, je sélectionne le texte, je vais le couper, je vais placer le curseur lendemain et je colle. Et je conserve uniquement le texte. Vous pouvez mettre nous les naudha. Donc, nous devons la coller. Voilà qui. Conserver uniquement le texte. Voilà. Donc, vous pouvez faire ça. Donc, déplacer là après le titre, service de messagerie, déplacer le texte, mais sans la mise en forme en italique. Donc, soit dire la tariqa, soit dire la tariqa li wariskom fi l'oul. Donc, la quatrième tâche, donc le projet 12 fait 4 tâches. Sahlin, mehlin, comme vous voyez. La
dernière tâche du projet 12 et la dernière tâche de formation Word, il y a modifier les couleurs du Smart Art en plage de couleurs, couleurs vives 4 à 5 et changer le style en effet moyen. Donc, si vous voyez un objet art, ou bien un objet Smart Art, voilà. Voilà, voilà. Donc, on va sélectionner هاد l'objet. Une fois qu'on sélectionne un objet, on a sélectionné un texte, ou bien, qui est activé dans la mise en forme, qui est activé dans des angles. Donc, on a sélectionné la conception, parce qu'on a sélectionné la conception. Donc, on dit la conception de Smart Art. وغادي نمشيو نديرو موديفي لي كولور. هما شنو طلبوا منا؟ طلبوا منا كولور فيف 4 à 5. دونك هادي اكسونتياسيون 1، ولكن هما طلبوا منا كولوري. هادي كولور فيف، هادي كولور فيف 2 à 3، هادي كولور فيف 3 à 4، هادي كولور فيف 4 à 5. ها هي هادي، ولكن ايشونجي لو ستيل اون في مويان. دونك هذا هو لو ستيل، هو تما راك هنا. دونك مويان، غادي نختار مويان هنايا اف ديسكريت، هنايا اف مويان، اي جو كليك اي فوالا جي تيرميني ما تاش. دونك ونكونوا هنايا سالينا الحصه ديالنا وسالينا لا فورماسيون ديال عفاكم. منين تكون عندكم لو سي دي دوتو فورماسيون قبل ما تسدو، منين يعطيكم لونغوجيسترمون ديرو نو با اونغوجيستري باش لا بغيتو توليو ترجعو توليو تخدمو، ما يكونش هو دار لي موديفيكاسيون ديالو سجل داك الخدمه اللي. دونك توجور ديرو نو با اونغوجيستري باش هكا تبقاو محتفظين على على لي فيشي ديالكم انتاكت، يعني سون شونجمون، باش لا بغيتو توليو تخدمو بهم مره اخرى تخدمو بهم مره اخرى. وتنشكركم الاخوات، وكنشكرو سي عاشور اللي كان حاضر معنا هذا النهار، وتحياتي للجميع. عندكم شي سؤال، عندكم شي استفسار، مرحبا. بارك الله عليك استاذ نوال، تحياتي. الله يبارك فيك الساعة عشر، الله يعطيك الصحة. مرحبا. وي شكرا اختي نوال، الله يجازيك بخير. مرحبا، وضحتي لي هذيك الفكرة، وصراحة بزاف الحوايج، وشكرا على الحضور ديال الساعة عشر معنا، والأستاذات الآخرين حتى هما. ميرسي بوكو. شكرا جزيلا لكم. شكرا سعاد، شكرا نوال، شكرا اختي، شكرا نوال، شكرا لكم بزاف. مرحبا مرحبا مرحبا. بطبيعة الحال هذا الشيء هذا راه غادي نسجلو وغادي ندير المونتاج ديال الجزء الاول مع الجزء الثاني باش نصيفط لكم لا فورماسيون وورد مقاده واضحه، يعني يسفي دو فوار دي فيديو. ان شاء الله نمشيو ندوزو امتحان عند سي عاشور اللي غادي يساعدنا بطبيعة الحال. ياك الساعة 10 ناجحين ان شاء الله، ناجحين كلكم والله. شكرا الله، شكرا شكرا ان شاء الله بحول الله. شكرا اختي نوال بزاف، شكرا الساعة 10. مرحبا مرحبا، شكرا بارك الله فيك. شكرا نوال، الله يجازيك بخير اختي. مرحبا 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 اخوات. دونك vous pouvez quitter ونحبسوا لونغوجيسترمون ديالنا ونمشيو عند وليداتنا.